الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان خلق الإنسان من صلصال كالفخار وخلق الجان من مارج من نار فبأي آلاء ربكما تكذبان الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. رب المشرقين ورب المغربين فبأي آلاء ربكما تكذبان مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان
فبأي آلاء ربكما تكذبان يخرج منهما اللؤلؤ والمرجان فبأي آلاء ربكما تكذبان وله الجوار المنشآت في البحر كالأعلام فبأي آلاء ربكما تكذبان كل من عليها فان كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام فبأي آلاء ربكما تكذبان الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم ملك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين وقعت الواقعة ليس لوقعتها كاذبة خافضة رافعة إذا رجت الأرض رجا وبست الجبال بسا فكانت هباء منبثا وكنتم أزواجا ثلاثة فأصحاب الميمنة ما أصحاب الميمنة
وأصحاب المشأمة ما أصحاب المشأمة والسابقون السابقون أولئك المقربون في جنات النعيم ثلة من الأولين وقليل من الآخرين على سرر موضونة متكئين عليها متقابلين الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم ملك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين إن الذين يحادون الله ورسوله أولئك في الأذلين كتب الله لأغلبن أنا ورسلي إن الله قوي عزيز لا تجد قوما يؤمنون بالله واليوم الآخر يوادون من حاد الله ورسوله ولو كانوا آباءهم أو أبناءهم أو إخوانهم أو عشيرتهم أولئك كتب في قلوبهم الإيمان وأيدهم بروح منه ويدخلهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها رضي الله عنهم ورضوا عنه أولئك حزب الله ألا إن حزب الله هم المفلحون الله أكبر سمع الله لمن حمده الله أكبر
الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد، اللهم زوفن تفاتي كرتات فالعلم ميرسيك بكينا بشيراتي شوف مكاشو لنفيد كرموانتي بولا بقيت للطوف محمد صلى الله عليه وسلم se rëndësit ato besimtarë dhe ato besimtare që ndjekin dhe pasen rrugën e tij deri në ditën e kiametit. Elhamdulillah, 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 falënderim edhe për Zotin i cili na ka nxjerrë në këtë natë të freskët të ftohtë, për asnjë qëllim tjetër dhe për asnjë arsye tjetër, vetëm se për të arritë kënaqësinë e tij. Elhamdulillah. Kjo është mirësi e madhe dhe beqati e madhe, nëse në këtë kohë ka njerëz që vojnë prej fitatit për të hidhruar Allahu Xhelal Xelaluhu. Ndërsa ne, elhamdulillah, me mirësinë e Zotit vetësh, kemi zgjedhur këtë pjesë e atyre që pauza tuaj, sidomos ne që jemi këtu trotuarit dhe rrugat kryesore, apo ato vjetës që janë anë mbrapa, që obolë mbrapa xhamis, por ajo që po ndodhim mes dy partive ose grupeve, kampeve, është ajo që po thotë Kurani. In takunu ta'lamuna fa innahum ya'lamuna kama ta'lamun wa tarjuna min Allahi ma la yarjun. Nëse keni vuajtje dhe dhimbje, edhe ata kanë vuajtje dhe dhimbje, por ju shpresoni për Allahut atë që ata se mendojnë kohën. Pra, nëse dikush sot po muan për shtotit, sepse është duke i druar Allah, ne po muan për shtotit se po kanëshim Allah. Kjo është që mirë, e në të nga, mirësi e madhë është. O lezua në pjesën e partë të namazit të tahexhudit sot, diçka nga suratur Rahman. Allahu Xhelal Xelaluhu ka quajtur një kapitull të Kur'an me emrin Ar-Rahman, i gjithë mëshirshëm. Pra Allahu na tregon për veten e tij se ai mëshiron, po jashtë kufive të njerëzores për perceptimin e mëshirës. Unë do të jap vetëm dy momente për kuptuar se ç'është mëshira e Allahut Xhelal Xelaluhu. Një person, në kohën e pejgamberit sallallahu alaihi wasallam,
ka organizuar të gjitha luftrat kundër ti. Po kur them gjitha cita, ka qenë një nga organizatorët kryesor të luftrave kundër pejgamberit sallallahu alaihi wasallam. Madje si pasojë e këtyre luftrave ka ndruar jetë shumë për sahabëve, siç ka ndodhur në Uhud e kështu me radhë. Megjithatë, në vitin e 8 të Hijrit, ky person para se të futet pejgamberit ose në Mekë, si qlirimtar, pranon Islamin dhe bëhet një nga njerëzit më të afërt dhe për pas më vonë në historinë e Islamit, gjahu i tij dhe kalifati islamik emrin e tij, Emevitët. Emevitët vinë pikrisht nga ky person. A e kuptoni se ç'është mëshira e madhe e Zotit tonë? Mëshira e Allahut nuk njeh kufi. Nuk njeh kufi mëshira e Allahut. Mjafton që njeriu të pendohet. Mjafton që njeriu të kthehet tek Zoti. Mjafton që njeriu të kthehet tek Zoti dhe mbaron historia. Kaq është. Një pendim i sinqert fshin gjithçka çfarë ka bërë njeriu më përpara. E të u pëtu, të gjumë për ma kapleha. Pendimi i sinqerë dhe keqë ardhja për atë që ka bërë një riu, e fshin atë që ka bërë një riu më herë. Që që s'ke nevojnë islam të rëfeje shogës, asë më rezinë, asë më shtetë, asë kryetarët komunitet musulman. Kujnë të rëfeje shë? Allah. S'ka nevojnë islam që me therë djallin e vetëm, që me falë tjerët. Nuk ka nevojnë që nuk me therë të minë. Që me falë mëkatët dhe mëkatarët, s'ka nevoj Zotë. Dhe që s'ka të mirë, s'ka mos islamë, që t'mo. Kullu hu Allahu ahad, Allahu, samet, lem një dit, lem një uret, lem një kullu, kufuën, ahad, absolut, s'ka dindë, ku shpejti. E jo më, të bënd të ekzekutimin e ti që me falë mëkatarët. Pra islami këtë gjerë ka një prej, një temi, gjevahireve dhe mrekullive më të bukur që ka islam. Cire është kërë mrekulli? Pendohu me Zotë, qarë përdo që të kesh bërë, po u pendohu me sinceritet, po të dhimë të shpirti për atë që ke bërë, Allah u ta falë. Vetëm një problem ka këmë se, mos tjetë haku i tjetër të këti. Se po që hapu i tjetër të këti, atër është në problem, duhet pa tjetër me e që hapu të i zonë, me përpua më dhikur prej personë. Deri kur ka atat një ju të pendohet si mbas islam në kasin, që të është në kasin është në konceptimin islam të gjësë. Thotë, deri sa nuk i ka arë shpirtin fytë, që do të thotë, nëse një ju vdes pa u pendu, nuk i për më dobi, malkimi i vetës në botën tjetër. Da'u hunalike thubura, kur latë të rëllëm me thuburën wahiden, o du'u thuburën këthira. A të ditë fillojnë të malkojnë vetët e tyre, pra të që kanë bërë në këtë botë, e ju vjen një zë dhe ju thuhet, jo i herë, po malkojnë vetët gjithë kohën nuk i bënë më dobi. Kryqënimi në një kohë të mirë dhe të bukur, pa është të shpresë këtë kohë të shkrimi, po si kohë është kohë e bekuar, ku lutjet, duat, pendimet, pranohen. Edhe asë njërë mos harroni, asë njërë nuk është duhon. Ka dhe një qëka më të bukur se sa kjo që në tash, dhe e zonët dhe porta e ti është e hapur, nuk ka nevoj për trokitje. Fiksojë të. Dhe e zonët porta e ti e pendimit, është e hapur, nuk ka nevojë për trokitje. Mjafton një zemër e sinqert, një zemër e thyer, një zemër e penduar, dhe ajo derë është e hapur, sepse Zoti ynë është Ar-Rahman, i gjithë mëshirshëm, mëshirues, falës, falës i madh, falës i jashtëzakonshëm, pendim pranues, e kështu me radhë për emrave të bukur dhe atributeve të Zotit që kanë bënë pikrisht me këtë fakt. Cilës fakti? Zotit falë, e zdo me ja ditë për çka ke bëti.
s'do për me ndit zotin çfarë. S'do me ndit për çfarë ke bote. Momenti që pendohesh, momenti që thosh zot më fal. O zoti më përsëris më kur. Zoti më fal, më rrosë. Ja po mund ta bëj më horror të do tani. Se do të sa sabah, nuk zën sipyrin ndoshta. Ndoshta nuk zën darka, zën bajrami, ti pendon tani. Thos, fal. O zoti, kur të më bëj më horror. Po nëse e po prapë, ka për fatë prapë? Prapë ka për fatë Zotë. Ke halti se maron falja e Zotë. Ke halti se maron mëshira e Zotë. Nuk maron falja e Zotë, se është atributi ti. Nuk maron mëshira e Zotë, se është atributi ti. Atributet e Zotët s'kan kufi. Me patët tonë, kan kufi. O mirë e deni, o njëri, nëse me katët tu e tua kan arrit kupën e qilë, edhe ti tu, o Zotë më falë, kom rëtë falë, e zdu të një për gjynahet që ti ke të kërë është Allahu, gjithë të gjynahet. Kështë që ne jemi net të mira, të bukra, të zjevra, pra ndaj kur dinin se gjdo dhe zi, o në duar dhe për ti. Thohet në fjallë të shkaj stane, distanca mes njëri dhe Allahu është e madhe. Ne jemi në tomë, ajo është bjarësh. Mirë po kjo distancë zerohet, por njëri ju e vend valën seshtë. Pra ndoj, seshtë dhe tonë, në këto netë të shkuzojnë maksimum, që t'i këtë në Zotët për mërësi, jo të në të podë, pa edhe në afjeret. Si që në mësoj Zotën Kuranë, Rabbena, atina, fit dunja hasene, o fit akhirat i hasene, o kina adabena. O Allah, Zot, në e të mirë në këtë botë, në e të mirë në botë të tjetër, e në ruaj, o Allah, nga zari gjenemi, se babë vaj, është i patë ushë. Amin. Zot, është për bretë, selamu alaikum. O amin. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون ولا تكونوا كالذين نسوا الله فأنساهم أنفسهم أولئك هم الفاسقون لا يستوي أصحاب النار وأصحاب الجنة أصحاب الجنة هم الفائزون لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون الله أكبر
سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون. هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر.
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. يريدون ليطفئوا نور الله بأفواههم والله متم نوره ولو كره الكافرون هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون يا أيها الذين آمنوا هل أدلكم على تجارة تنجيكم من عذاب أليم تؤمنون بالله ورسوله وتجاهدون في سبيل الله بأموالكم وأنفسكم ذلكم خير لكم إن كنتم تعلمون يغفر لكم ذنوبكم ويدخلكم جنات تجري من تحتها الأنهار ومساكن طيبة في جنات عدن ذلك الفوز العظيم وأخرى تحبونها نصر من الله وفتح قريب وبشر المؤمنين الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم الصراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين يا أيها الذين آمنوا كونوا أنصار الله كما قال عيسى ابن مريم للحواريين من أنصاري إلى الله قال الحواريون نحن أنصار الله
فآمن الطائفة من بني إسرائيل وكفر الطائفة فأيدنا الذين آمنوا على عدوهم فأصبحوا ظاهرين. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. Намазы и витры. Thinking të mërarë të vëzën, kujtohë në partë se kjo është momenti që fillojnë zilet, shë që fikni të mërarë të parë Zotën. Allahu Akbar. Alhamdulillahi Rabbil Alameen. الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون
فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. اللهم بارك. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. اللهم رب جبريل وميكائيل وإسرافيل ف
فاطر السماوات والأرض أنت تحكم بين عبادك فيما كانوا فيه يختلفون. اللهم اهدنا لما اختلف فيه من الحق بإذنك، فإنك تهدي من تشاء إلى صراط مستقيم. اللهم اهدنا فيمن هديت، وعافنا فيمن عافيت، وتولنا فيمن توليت، وقنا شر ما قضيت، فإنك ربنا تقضي بالحق ولا يقضى عليك. تباركت ربنا وتعاليت، إنه لا يعز من عاديت ولا يضل من واليت. تباركت ربنا وتعاليت، فلك الحمد على ما قضيت، ولك الشكر على ما أنعمت به وأوليت. نستغفرك اللهم من جميع الذنوب والخطايا ونتوب إليك. اللهم اقسم لنا من خشيتك ما تحول به بيننا وبين معصيتك، ومن طاعتك ما تبلغنا به جنتك، ومن اليقين ما تهون به علينا مصائب الدنيا. ومتعنا اللهم بأسماعنا وأبصارنا وقواتنا أبدا ما أبقيتنا، واجعله اللهم الوارث منا، وانصرنا على من عادانا، واجعل ثأرنا على من ظلمنا. اللهم منزل الكتاب ومجري السحاب وهازم الأحزاب، اللهم هزم الأحزاب وانصر إخواننا عليهم. اللهم كل إخواننا المستضعفين، ونخص بالذكر إخواننا في فلسطين، ونخص في فلسطين إخواننا في غزة. اللهم كن لهم ولا تكن عليهم، اللهم انصر لهم ولا تنصر عليهم، اللهم كن لهم عونا ونصيرا. اللهم اجمع كلمتهم ووحد صفوفهم، اللهم اجعلهم متعاونين فيما بينهم. اللهم أهلك عدوك عدوهم، اللهم اهزم الأحزاب، اللهم اهزم الأحزاب، اللهم يا هازم الأحزاب، اللهم اهزم الأحزاب يا رب العالمين. اللهم عليك بعدوك عدوهم، اللهم احصيهم عددا واقتلهم بددا، ولا تغادر منهم احدا. اللهم صب العذاب من فوقهم، اللهم زلزل الارض من تحت اقدامهم، اللهم لا ترفع لهم في أراضي المسلمين راية، واجعلهم لمن خلفهم آية. اللهم ارنا فيهم عجائب قدرتك، اللهم ارنا فيهم عجائب قدرتك، اللهم ارنا فيهم عجائب قدرتك، اللهم اجعلهم عبرة للمعتبرين، اللهم اجعلهم عبرة للمعتبرين، اللهم اجعلهم ومن عاونهم ووقف معهم عبرة للمعتبرين يا رب العالمين. اللهم اقسم لنا من خشيتك ما تحول به بيننا وبين معصيتك، ومن طاعتك ما تبلغنا به جنتك،
ومن اليقين ما تهون به علينا مصائب الدنيا. ومتعنا اللهم بأسماعنا وأبصارنا وقواتنا أبدا ما أبقيتنا، واجعله اللهم الوارث منا، وانصرنا على من عادانا، واجعل ثأرنا على من ظلمنا، ولا تجعل اللهم مصيبتنا في ديننا، ولا تجعل الدنيا أكبر همنا ولا مبلغ علمنا، ولا إلى النار مصيرنا، ولا إلى النار مصيرنا، ولا إلى النار مصيرنا. واجعل الجنة هي دارنا وقرارنا، واجعل الجنة هي دارنا وقرارنا، واجعل الجنة هي دارنا وقرارنا. اللهم أصلح لنا، اللهم أصلح لنا ديننا الذي هو عصمة أمرنا، وأصلح لنا آخرتنا التي إليها معادنا، وأصلح لنا دنيانا التي فيها معاشنا. اللهم واجعل الحياة زيادة لنا في كل خير، واجعل الموت راحة لنا من كل شر. اللهم إنا نسألك فعل الخيرات وترك المنكرات وحب المساكين، وإذا أردت بقوم فتنة فاقبضنا إليك غير مفتونين. اللهم إنا نسألك رضاك والجنة، اللهم إنا نسألك رضاك والجنة، اللهم إنا نسألك رضاك والجنة، ونعوذ بك من سخطك ومن النار، ونعوذ بك من سخطك ومن النار. اللهم إنا نعوذ بك من سخطك ومن النار، اللهم إنا نعوذ بك منك، اللهم إنا نعوذ بك منك، اللهم إنا نعوذ بك منك. لا نحصي ثناء عليك، أنت كما أثنيت على نفسك. ربنا ظلمنا أنفسنا ظلما كثيرا ظلما كبيرا، فاعترفنا بذنوبنا، اللهم اغفر لنا وارحمنا، اللهم تب علينا، اللهم لا تردنا خائبين ولا عن بابك مطرودين. اللهم اغفر لنا ما قدمنا، واغفر لنا ما أخرنا، واغفر لنا ما أسررنا، واغفر لنا ما أعلنا، واغفر لنا ما أنت به أعلم به منا. اللهم إنا نسألك الإخلاص في القول والعمل، اللهم إنا نسألك الإخلاص في القول والعمل، اللهم لا تردنا خائبين ولا عن بابك مطرودين. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم أعتق رقابنا من النار، اللهم أعتق رقابنا ورقاب آبائنا وأمهاتنا من النار، اللهم أعتق رقابنا ورقاب أزواجنا وذرياتنا من النار، اللهم أعتق رقابنا ورقاب علمائنا ومشايخنا وكل من له حق علينا من النار. يا عزيز يا غفار، يا أكرم الأكرمين، يا أرحم الراحمين، ربنا اغفر وارحم وتجاوز عما تعلم، إنك أنت العز الأكرم. اللهم يا مقلب القلوب والأبصار، ثبت قلوبنا على دينك. اللهم يا حي يا قيوم، اللهم يا حي يا قيوم، اللهم يا حي يا قيوم، بك نستغيث، بك نستغيث، بك نستغيث، فلا تكلنا إلى أنفسنا طرفة عين،
ولا أقل من ذلك ولا أصغر من ذلك. اللهم اغفر لنا ولوالدينا وللمؤمنين والمؤمنات يوم يقوم الحساب، يوم يقوم الحساب، يوم يقوم الحساب. اللهم ربنا إنا نسألك حبك وحب من يحبك والعمل الذي يوصلنا إلى حبك. اللهم لا إله إلا أنت، سبحانك إنا كنا من الظالمين، سبحانك لا إله إلا أنت إنا كنا من الظالمين. اللهم إنا كنا من الظالمين وأنت أرحم الراحمين وأنت خير الراحمين وأنت خير الغافرين. اللهم اغفر لنا في هذه الليلة أجمعين، اللهم اغفر لنا في هذه الليلة أجمعين، اللهم اغفر لنا في هذه الليلة أجمعين. اللهم لا تردنا خائبين ولا عن بابك مطرودين. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا، اللهم إنك عفو تحب العفو فاعف عنا، اللهم إنك عفو تحب العفو فاعف عنا. يا كريم يا رحمن يا رحيم يا رب العالمين، اللهم لا تحرمنا ما عندك بذنوبنا، اللهم لا تحرمنا بذنوبنا ما عندك يا رب العالمين يا أكرم الأكرمين. اللهم اغفر للمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات. اللهم اجعل جمعنا هذا جمعا مرحوما وتفرقنا بعده معصوما. اللهم لا تجعل فينا ولا معنا شقيا شقيا ولا محروما يا أرحم الراحمين يا أكرم الأكرمين يا ربنا ورب العالمين. اللهم لا ترد الأيدي هذه صفرا، اللهم لا ترد الأيدي هذه صفرا، اللهم لا ترد الأيدي هذه صفرا يا أكرم الأكرمين يا أرحم الراحمين يا رب العالمين. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين، وصلى الله وسلم وبارك على عبده ورسوله الأمين وعلى آله وأزواجه وذرياته إلى يوم الدين. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. اللهم قل لإخواننا في فلسطين وفي غزة يا رب العالمين، اللهم قل لإخواننا. الله أكبر.
السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. بسم الله الرحمن الرحيم. تري نفتيمه ترانسيشمه نفتيمي بار صوت است دوبي جمعه شد الطوط پیغمبري صلى الله عليه وسلم كان نمازي مي ميري مسلماني داش نمازي م جماعت اي صباحو پر ديت جمعه الدوتا صوت است ديت جمعه دو تكني پاراسيش ترگولون اورار د پونت پر جمعه التريتا جمعه صوت است ن اورن 1 e